ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيە 4-5 كۈن بولدى دىدارلىشالمىدۇق، شۇڭا ۋەتەنداشلار بىلەن دىدارلىشاي دەپ چىقتىم. كومپيۇتېرنى ئېچىپلا ۋەنبى تور بېتىدە بىر خەۋەر كۆردۈم. بۇ خەۋەردە دېيىلىشىچە، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ئىككى دۆلەت نەزەرىيىسى تەرەپكە، يەنى ئىككى دۆلەت نىشانى تەرەپكە يۈزلەندى دېگەن خەۋەرنى ئاڭلىدىم. مەن ئۆتكەندە ئەڭ ئاخىرقى لېكسىيەمدە سىلەرگە لىتۋا، ياۋروپا ئىتتىپاقىدىكى ئۆزگىرىش توغرىسىدا توختىلىپ، ۋەزىيەت مۇقىملاشتى دېگەن ئىدىم. 4-5 كۈن ئىچىدىكى ۋەزىيەتنىڭ تەرەققىياتى قانداق؟ ئۇنىڭدىن تولۇق خەۋىرىم يوق. شۇنداقتىمۇ ھازىر كۆرۈپ يەتكىنىمىز شۇ بولدىكى، سەي يىڭۋېن، يەنى پىرېزىدېنت سەي يىڭۋېن ئىككى دۆلەت نىشانى تەرەپكە يۈزلەندى دېگەندە قارىغاندا، ياۋروپانىڭ ھەرىكىتى، لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ ھەرىكىتىنىڭ مۇقىملاشقانلىقىنى كۆرۈپ ئالالايمىز، ۋەتەندىشىم. مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە ياۋروپا ئىتتىپاقى ۋە لىتۋا جۇمھۇرىيىتىنىڭ تەيۋەندە ۋاكالەتخانا قۇرىدىغانلىقى، بۇ بىر نىشان ئىدى. ۋەزىيەت شۇنداق مۇقىملاشتى دېگەن ئىدۇق 5 كۈن ئىلگىرى. بۈگۈن مەن سىلەرگە شۇنچىلىك سۆزلەي، 5 مىنۇتلا كومپيۇتېرنى ئاچتىم. ھازىر يەنە ۋاقتىم يېتىشمەيدۇ، ۋاقتىم قىس. كېلەر 3 كۈن ياكى 4 كۈندىن كېيىن مېنىڭ يېڭى كۆچكەن ئۆيدىكى ئىنتېرنېتىم ئۇلىنىدۇ. ئۇلانغان كۈندىن باشلاپ، ئاللا سىلەرنى سالامەت قىلسۇن، مېنى سالامەت، ھەممىمىزنى سالامەت قىلسۇن. شۇ ۋاقىتتا يەنە كۆرۈشۈپ ۋەزىيەت توغرۇلۇق سۆزلىشىمىز. لېكىن شەرت شۇ بولدىكى، ھازىر، دېمەك، ۋەزىيەت مۇقىملاشمىسا، سەي يىڭۋېن، پىرېزىدېنت سەي يىڭۋېن، ئۇ نىشان ئىككى دۆلەت نەزەرىيىسى تەرەپكە يۈزلەندى دېگەن ماۋزۇ قويۇلمىغان بولۇشى مۇمكىن ئىدى. قويۇلمايتتى ھەم. مۇمكىن ئىدى ئەمەس. مۇشۇنداق ماۋزۇ قويۇلمايتتى. سىلەرنى تەبرىكلەيمىز. 3-4 كۈن يەنە دىدارلىشىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھەممىڭلارنى، ئۇيغۇر ۋەتەندىشىم، ھەممىڭلارنى، قېرىنداش مىللەتلەرنى، ھەممىڭلارنى ئاللا ئامان قىلسۇن، ۋەتەنداشلار.